الخير تاع ربي. الفواكه كنا نسمعوا فيهم انهم موجودين فقط في الجنة. بكل صراحة الاخوان، هذا عالم تاع الزيوت، عالم تاع الزيوت اللي راكم ديروا عليهم بالطابور هو موجود. انواع الاشكال في الزيوت، وبكثرة خاوتي، بكثرة بكثرة، تبارك الله ما شاء الله، يعني بالانواع وبالاشكال. هذه ثاني ربما اغلى الزيوت. شوفوا الله يبارك، شوف هذه وحده، هذه وحده ب10 دراهم، 1 اورو. هذه ربما هذه الجلبان 5 دراهم، يعني نص دولار. راني اللي شديتو نحكمو، راه مصير السجن. هو الخير تاع ربي، هو بابا، ما شاء الله تبارك الرحمن. الخير موجود بأقل ثمن في مرجان. هذا العدس، هذا 1 أورو ربما كيلو، وهذا أكثر منه 15 درهم، أورو ونص. لا لا بابا، لا لا. الأرز، كاوكاو بالأطنان الله يبارك. يعني حبيتي حتى شكارة، عمر شكارة أخويا العزيز. الأرز، العوديس، العوديس، يا العوديس، البالة، البالة، خدم العوديس بالبالة. المهم الخير موجود الحمد لله في المغرب أخوتي، والله العظيم. هذه الصراحة لأن صورت الفيديو هذا نقول لكم باللي العكس ما يروج في قنوات تاع الزيكو، القنوات اللي دائما يطيحوا من القيمة نتاع المغرب، يقولوا فيه مجاعة، فيه كذا، فيه كذا. والله العظيم الاخوان انه كل كذوب في كذوب. اما الخير موجود الحمد لله، الخير موجود بالانواع وبالاشكال. طبعا اغلى 90% انتاج مغربي، انواع والاشكال الله يبارك. ولك السمك، ما شاء الله تبارك الرحمن. هذه توابل مغربية معروفة، هذه توابل مغربية عندها سمعة معروفة. هذه كتدخل من وجدة، واحد يقول لك راكم عايشين بالثمور الجزائرية. أنا الثمور عالمية يا أبو، أنواع والأشكال الله يبارك. سيدهم البنان، سيدهم البنان الله يبارك. الديسير الله يبارك. انتم تفرجوا خوتي وخليوا لي اشتراك ورايكم، بنزيد نصور خوتي. انه التفاح، الدجاج، مكة تاع الدجاج، شوفوا الله يبارك. هذه خوتي 45.51، يعني راه كتدخل 4 دولار، 4 دولار ونص، 4 اورو ونص، يعني رخيص، رخيص تقريبا كيلو ونص، يعني حجم كبير الله يبارك. 45 درهم، يعني رخيص رخيص ما شاء الله تبارك الرحمن. يعني الأنواع والأشكال لا تعد ولا تحصى. راني نحوس على أرجل الدجاج أو ناج تاع البيض، أناناس، أناناس يا بابا، البنان، أناناس. هذه منطقة تاع الخضار بالأنواع وبالأشكال. طوماط مغربية جودة عالية، ربما تعتبر من أفضل الطوماط في العالم، هي المفضلة في أوروبا. أناناس هذه والله ما نعرف اسمها، كيوي، واش اسمه، كوكو ولا كيكي ولا la fraise. ما شاء الله تبارك الرحمن، ما شاء الله. البنان النوع الممتاز، هذا النوع الممتاز وفقط تقريبا 20 درهم، يعني 2 يورو. حلويات الشباكية مغربية تاع رمضان، هذه يفطروا بها، لازم المغاربة يفطروا بها مع الحريرة، تعطي مذاق هائل. هادو تاني صوالح تاعش الله أعلم، هذا نعرفو اللوز، وهذا التمر، وهذا أنواع تاع الزبيب. الله يعني الأنواع والأشكال يعني ما تحددش أخوتي. الخير تاع ربي، نحيدك نحيدك. يقول يا ودي العدس في المغرب راهو يتباع بالكيلو، راهو يتباع بالكيلو. خليكم معايا خوتي. أزمة على السكر في تونس، حتى في الجزائر. شوف هنا عندهم الإخوان أنواع تاع السكر. هذا ثاني أنواع تاع السكر. هذا هو القالب، القالب اللي يحبوه مغاربة، هذا عاش معاهم منذ الطفولة. أغلى الفرماج في العالم، تاع فرنسا، تاع هولندا. الله يبارك. الكاشير المرتديلة، الكاشير مرتديلة، اللي يموتوا على المرتديلة. الإخوان هما موجودين حتى في المغرب. العنب.